سرو ڌرم پرتياج، مهاميڪم شرڻم ورج. اهم تهه سرو وياپيڀيو، موڪششامي مهاسوچ. جنهن جو مطلب اهو ٿو ٿئي ڪي تون سڀن ڌرمن جي شرڻ ڇڏي ڪري صرف ۽ صرف منهنجي شرڻ ۾ اچ. مان تنهنجي سمپورڻ پاپن کي مٽائي ڪري توکي مڪت ڪندس، تنهنجي چنتائن کان دور ڪندس. ان ۾ ارجن کي ڪرشن ڀڳوان هڪ اشٽ جي طريقي سمجهائين ٿا، جنهن جو مطلب اسان کي ان مان اهو سمجهڻو آهي ته جيڪر اسان پنهنجي اشٽ ديو شري جهوليلال ڀڳوان جي شرڻ ۾ اچون ٿا ته اسان جيڪي ڀٽڪيل آهيون الڳ الڳ ڌرمن ۾ ان مان ٻاهر نڪري سگهندا آهيون، اسان پنهنجي چنتائن کان پري ٿي سگهندا آهيون، اسان کي پنهنجي پاپن مان موڪش ملي سگهندو آهي. تون سڀ پنهنجي اشٽ ديو جهولڻ تي ڇڏي ڏي، تنهنجا ڪم پاڻ ئي ٿيندا. جئي جهوليلال دوستو مان توهان جو سنڌي ڀائو. توهان گهڻي دفعو ڏسندا هوندا ڪي جيڏي مهل به مان ويڊيو پوسٽ ڪندو آهيان ته ان ۾ ضرور لکندو آهيان ٿاروء جو ڏينهن جهوليلال ڀڳوان جو ڏينهن. دوستو اسان سنڌي خاص ڪري 12 مهينن جا 12 چنڊ ۽ هر ٿاروء جو ڏينهن يعني جمعي ڏينهن لال سائين جي سيوا ڪندا آهيون. جيئن ته توهان سڀن کي خبر آهي هر شهر هر ڳوٺ ۾ چنڊ ڏينهن جهوليلال ڀڳوان جي مندر ۾ جوت جڳائي، بهراڻو ٺاهي، لال سائين جا پنجڙا ڳائي ڌوم ڌام سان چنڊ ملهايو ويندو آهي. پر ڇا توهان کي خيال آهي ڪي لال سائين جو ڏينهن ٿاروء جو ڏينهن ڇو آهي؟ اسان ٿاروء جي ڏينهن جهوليلال سائين جي پوڄا ڪيئن ڪندا آهيون؟ چوندا آهن جڏهن به جهوليلال ڀڳوان جو جنم ٿيو اهو ڏينهن به ٿاروء جو هو يعني جمعي جو ڏينهن. تنهن ڪري پاڻ هن ڏينهن کي لال سائين جو ڏينهن ڪري به ملهائيندا آهيون. دوستو ٿاروء جي ڏينهن هر ڪو ماڻهو پنهنجي پنهنجي طريقي لال سائين جي سيوا ڪندو آهي. جيئن ته ڪجهه ماڻهو درياء تي وڃي ڪري اکو پائي، ديڳ پروان ڪري لال سائين جي جوت جڳائي پلئه پائيندا آهن. ۽ وري ڪجهه سنڌي پنهنجي گهر ۾ ئي پنهنجي اشٽ ديو جي پوڄا، شري جهوليلال ڀڳوان جي پوڄا، ٿاروء ڏينهن جهولڻ اڳيان سيسا جو پرساد، مٺا پئونئا يا سوجي جو حلوو آدي لالڻ اڳيان ارپن ڪري، ڌيپ ڌوپ اگربتي جڳائي، سائينء اڳيان پلئو پائي اکو وجهي هي گهر ۾ ئي جهولڻ جي سيوا ڪندا آهن. دوستو مون کي پورو وشواس آهي اسان سنڌي جيڪي به پنهنجي اشٽ ديو جهوليلال ڀڳوان جي پوڄا سڪ پريم سان ڪيون ٿا انهن جا ڪم لالڻ پاڻ ئي اچي ڪندو آهي. چئو پيارا جئي جهوليلال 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 چوندي سدا سکي رهندي.